اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سين قائم آه قديم. والي واحد وحده رازق رب رحيم، سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم. ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي. پهرين نالو سائينء جو، جو سڀ ڪجهه ڄاڻيندڙ، سڀ کان وڏو ۽ ساري جهان جو مالڪ آهي. هو سگهارو پنهنجي ئي سگهه سان اصل کان موجود آهي ۽ سڀ کان آڳاٽو آهي. هو جڳ جو والي آهي، هو هڪ آهي ۽ سڀني جو پاليندڙ ۽ ٻاجهارو آهي. انهي سچي سائينء جي ساراهه ڳاء ۽ انهي ڏاهي صاحب جي واکاڻ ڪر. هو مهر ڀريو پنهنجي ڪاريگريء سان ساري جهان جو جنسار جوڙي ٿو. اوتڙ ڪهن اولياء، ستڙ ويا سالم. اوتڙ ڪهن اولياء، ستڙ ويا سالم. هيڪائي هيڪ ٿيا. عهد سين عالم، بي باهه بالم، آگي ڪيا اڳهين. اهي سالم ۽ صاف دل وارا ڪڏهن به ابتي تڙ ڏانهن گهرجي نه ويا، پر سلامتيء سان وڃي سڻائيء تڙ تي رسيا. سچي ڄاڻ وارا هڪ ڌڻيء سان هڪ ٿي ويا. ڌڻي اصل ۾ ته هنن کي امل ۽ آلاء ڪري ڇڏيو. پڙاڏو سو سڏ، پڙاڏو سو سڏ ور وائيء جو جي لهين، هئا اڳهين گڏ، ٻڌڻ ۾ ٻه ٿيا. جي وليء جي رمز يا پيچ پروڙين ته جو اصل ۾ سڏ آهي سو ئي پڙاڏو آهي. اصل ۾ ٻئي هڪ آهن، پر رڳو ٻڌڻ ۾ ٻه ٿيا اچن. ايڪ ڪسر در لک، ڪوڙين ڪڻس ڳڙکيون. ايڪ ڪسر در لک، ڪوڙين ڪڻس ڳڙکيون. جيڏانهن ڪريان پرک، تيڏانهن صاحب سامهون. محل هڪ آهي، پر ان کي لکين ڪروڙين دريون آهن. جيڏانهن ٿو نظر ڪريان، تيڏانهن صاحب يعني مالڪ کي سامهون ٿو ڏسان. ڪوڙين ڪايائون تنهنجون لکن لک هزار، ڪوڙين ڪايائون تنهنجون لکن لک هزار، جيء سڀ ڪنهن جيء سين درسن ڌارئون ڌار، پريم تنهنجا پار ڪهڙا چئي ڪيئن چوان. تنهنجا لکين هزارين بلڪه ڪروڙين روپ آهن. سڀ ڪنهن اندر اهو هڪ صاحب ئي ٿو وسي. هر ڪنهن جيو مان سندس نيارو نيارو درشن ٿو ملي. اي منهنجا پرين! تنهنجي اهڃاڻن، نشانن، جو ڪهڙو ۽ ڪيئن وستار يعني داستان ڪريان؟